بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين أبدا. السلام عليكم ورحمة الله وبركاته. ئالدى بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا بولسۇن. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتىغا ۋە ئۇنىڭ دەۋىتى يولىدا ئۆزىنىڭ جانلىرىنى، ماللىرىنى ئايىمىغان، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەتراپىدا دىن ئۈچۈن خۇددى چىراغلارنىڭ ئەتراپىدىكى پەرۋانىلاردەك ئۆزىنى ئىسلام نۇرى ھىدايىتىگە ئاتىغان ئۇلۇغ ساھابىلارغا ئاللانىڭ رەھمىتى ۋە سالامى بولسۇن. ئەي رەببىم، ساڭىلام ھالىمىزدىن شىكايەتچىمىز. ھال پەريادلىرىمىزنى ساڭىلام ئېيتىمىز. ئىشلىرىمىزنى ئۆزۈڭ ئىسلاھ قىلغىن. بىزنى بىزگە تاشلىما. ئەگەر سەن بىزنى بىزگە كۆزىمىزنى يۇمۇپ ئاچقىچە تاشلايدىغان بولساڭ، بىز ئۇ زامان تۈگەشكەن بولىمىز. يا رەببى، بىزنى ئۆزىمىزگە ئۆزىمىزنى دۈشمەن قىلما. بىزنى بىز بىلەن خار قىلما. بىزنى بىزگە تاشلىما. بىزنى بىز بىلەن بۆلمە. بىزنى بىز بىلەن ئىززەت قىلغىن. بىزنى بىز بىلەن مۇئەززەم ۋە مۇشەررەپلىك قىلغىن. بىزنى ئۆزىمىزگە قايتۇرغىن. بىزنى بىز بىلەن بۆلۈشكە، بىزنى بىز بىلەن ئۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان بارلىق خائىن ۋە مۇناپىقلارنى ئۆزۈڭ بىر تەرەپ قىلغىن. ئەزىز دوستلار، بۈگۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كاتتا مەرھەمىتى، ئىنايىتى بىلەن ھەممىمىزگە مەلۇم بولغان قۇرئانى كەرىمنىڭ ئەڭ ئاخىرقى سۈرىلىرىدىن بولغان سۈرەتۇن ناس، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس سۈرىسىنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. سۈرەتۇن ناس قۇرئانى كەرىمدىكى ئەڭ قىسقا سۈرىلەردىن بىرى ۋە قۇرئانى كەرىمنىڭ ئەڭ ئاخىرقى سۈرىلىرىدىن بىرى. سۈرىنىڭ تۈگەنجىسى، قۇرئاننىڭ خۇلاسىسى، قۇرئاننىڭ نەتىجىسى. سۈرە 114-سۈرە. سۈرە ناس ئۆز ئىسمىنى ئۆز ئىچىدە كەلگەن قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس دېگەن لەپزىدىن ئالىدۇ. ناس ھەممىمىزگە مەلۇم، ئەييۇھەن ناس، ئەي بەشەرىيەت، ئەي ئىنسانىيەت، ئەي ئىنسان، ئەي ئىنسانلىق دېگەن مەنىدە. قۇرئانى كەرىم، ئەزىز دوستلار، ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ئاللاھ دېگەن لەپز بىلەن باشلايدۇ. مەيلى بىز قۇرئانى كەرىمنى بىسمىللاھ دېگەن لەپز بىلەن باشلايلى، مەيلى ئەلھەمدۇلىللاھ دېگەن لەپز بىلەن باشلايلى، مەيلى رەب دېگەن، رەببىل ئالەمىن دېگەن لەپز بىلەن باشلايلى. ئۇ جۈملىنى ئاغزىمىزغا ئالايلى. تەبىئىيكى، ھەر كۈنى نامىزىمىزدا ئوقۇيدىغان بىزنىڭ ھايات دەستۇرىمىز. باشلىغىنىمىزدا ئاللاھ بىلەن باشلىنىدۇ. يەنى قۇرئان، ھايات دەستۇرى بولغان قۇرئان، بىسمىللاھ دېگەندىمۇ ئاللاھ لەپزى بىلەن، ئەلھەمدۇلىللاھ دېگەندىمۇ ئاللاھ لەپزى بىلەن، رەببىل ئالەمىن دېگەندىمۇ ئاللاھنىڭ ئىسىم سۈپەتلىرىدىن بولغان رەب لەپزى بىلەن باشلىنىدۇ. ۋە ئەڭ ئاخىرقىسى، بىز تەپسىر قىلماقچى بولغان سۈرىنىڭ ئەڭ ئاخىرقى لەپزى بولغان مىنەل جىننەتى ۋەنناس، ئەي ئىنسانلىق، ئەي بەشەرىيەت دېگەن لەپز بىلەن تۈگەيدۇ. بۇ تاسادىپمۇ؟ بىر كالام ئاللاھ بىلەن باشلانغاي، ئىنسان، ئىنسانىيەت، بەشەرىيەت دېگەن لەپز بىلەن تۈگىگەي. بۇ ھەرگىز تاسادىپىي ئەمەس. بىسمىللاھ، ئەلھەمدۇلىللاھ دېگەن لەپزى كالامى ئىلاھىي بولغان ئۇلۇغ قۇرئانى كەرىمنىڭ ئىنسانىيەتنىڭ بەخت-سائادىتىنى بەلگىلەيدىغان ھەرىكەت دەستۇرى بولغان ۋەھيىنىڭ كەلگەن مەنبەسىگە دالالەت قىلسا، ئەنناس دېگەن ئۇ كالامى ئىلاھىينىڭ زېمىنىنى، كالامى ئىلاھىينىڭ غايىسىنى، نىشانىنى ئىپادىلەيدۇ. ئۇنداقتا نېمە دېمەك بۇ؟ بۇ كالامى ئىلاھىي ئاللاھتىندۇر. غايە، نىشان، بۇنىڭ چۈشىدىغان يېرى ئىنساندۇر. دېمەك، ۋەھىينىڭ مەنبەسى ئاللاھ، كېلىدىغان جايى، نازىل بولغان يېرى، زېمىنى ئىنساندۇر دېمەكتۇر. يەنە بىر مەنىسى، بۇ خىتاب ئاللاھتىن ئىنسانغا خىتاب دېمەكتۇر. ئەي ئىنسان، ئاڭلا! ئەي ئىنسان، ئاگاھ بول! ئەي ئىنسان، قۇلىقىڭنى دىڭ تۇت! ئەي ئىنسان، كۆزۈڭنى ئاچ! ئەقىل دەرۋازاڭنى ئاچ! ئاللاھتىن ساڭا كالامى ئىلاھىي نازىل بولماقتا. بۇ كالام ئاللاھتىن ساڭا كەلمەكتە دېمەكتۇر. يەنە بىر مەنىسى، ئەي ئىنسان، سېنىڭ خالىقىڭ بولغان ئاللاھتىن سەن ئىنسانغا بىر باياناتتۇر. قۇرئانى كەرىم دەيدۇ يا، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئۇلۇغ قۇرئان رامىزاندا نازىل قىلىندىكى، بۇ ئىنسانىيەتنىڭ يول يېتەكچىسىدۇر، يول خەرىتىسىدۇر. وبينات من الهدى، ۋە ھىدايەتتىن بولغان، توغرا يولدىن بولغان، توغرا يول خەرىتىسىدىن بولغان بىر باياناتتۇر ئىنسانلار ئۈچۈن. بۇنىڭ ئۈچۈن قۇرئان ئاللاھ دەپ باشلىسا، ئىنسان دەپ ئاخىرلىشىدۇ. ئۇنداقتا ئەسلى يادرو، ئەسلى غايە، ئەسلى مەقسەت ئىنسان دېمەكتۇر. بۇ سۈرە قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق. بۇندىن بىر ھەپتە ئىلگىرى تەپسىرىنى قىلغان. قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەقتىن كېيىن كېلىدۇ. قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق ۋە ناس مۇئەۋۋىزەتەين دەپ ئاتىلىدۇ. يەنى سېغىلغۇچى، سېغىنغۇچى، پاناھلانغۇچى سۈرە. بۇ سۈرە ھەم مەككىدە نازىل بولغاندۇر. يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكىنىمىزدەك، ئۇلۇغ قۇرئانى كەرىم ئېنىڭ بېشى ئاسماندا، ئايىغى يەردە بولغان ئىلاھىي كالامدۇر. ئۇنىڭ بېشى، ۋەھىينىڭ بېشى مەنانى ئىپادىلىسە، مەنانى ئىپادىلىگەن بولسا، ئايىغى بولسا لەپزىنى تەمسىل قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ۋەھىينىڭ نەدە بولغانلىقىنى، بېشىنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلمەكچى بولساق، ئېنىڭ ئايىغىنىڭ نەدە ئىكەنلىكىگە قارىغىنىمىزدا، ۋەھىينىڭ نەقەدەر بۈيۈك، نەقەدەر ئۇلۇغ، شانلىق بىر كالامى ئىلاھىي ئىكەنلىكىنى بىلىپ يېتەلەيمىز. بۇ سۈرە، يەنى قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس دېگەن سۈرە ئىنسانىيەتنىڭ ئۆز رەببىگە سېغىنىشىنىڭ قانداق بىر ئىكەنلىكىنى، ئۆز رەببىگە سېغىنىشنىڭ كەيپىياتىنى تەلىم بەرگەن، ئۆگەتكەن بىر سۈرىدۇركى، ئەئۇزۇ بىرەببىن ناس، ئەي ئىنسانلىق، دېگىنكى، دەكى، ئەئۇزۇ بىرەببىن ناس، ئىنسانىيەتنىڭ رەببىگە سېغىنىمەن، دېگىن. بۇ سۈرە پۈتۈن يۈزلۈك ئىنسانىيەتكە، جۈملىدىن مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ماددىي ۋە مەنىۋى شەيتانلاردىن پاناھ تىلەشنى تەلىم بەرمەكتە. ئىسلامدا، قۇرئانى كەرىمدە، ئەزىز دوستلىرىمىز، ماددىي ۋە مەنىۋى شەيتان دېدىم. شەيتان ۋە شەيتانلار ئاللاھنىڭ رەقىبى ئەمەستۇر. ئاللاھقا رەقىب يوقتۇر. ئاللاھنىڭ رەقىبى بولالمايدۇ. ئاللاھنىڭ رەقىبى بولۇش ئەسلا مۇمكىن ئەمەستۇر. بۇندىن ئىلگىرىكى ئۈچىنچى سۈرىدە، يەنى قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنىڭ تەپسىرىدە سۆزلەپ ئۆتكىنىمىزدەك. ئەمما شەيتان ئاللاھنىڭ گۇناھكار بىر قۇلىدۇر. شەيتان قۇرئانى كەرىمدە ئىككى يەردە «ئىننى ئەخافۇللاھە رەببەل ئالەمىن» دەيدۇ. مەن رەببىل ئالەمىن بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن قورقايمەن. شەيتان خاتالىق قىلغاندىن كېيىن، شەيتان شەيتان بولۇپ تۇرۇپ، «ئىننى ئەخافۇللاھە رەببەل ئالەمىن»، مەن رەببىل ئالەمىن بولغان شەيتاندىن قورقايمەن دېگەننى ئاللا ھېكايە قىلىدۇ. ئۇنداقتا بۈگۈن ئاللاھتىن قورقۇڭ دېگەنلەرگە نىسبەتەن، مېنىڭ نېمە ئىشىم باركى؟ نېمە ئىش قىلدىمكى مەن ئاللاھتىن قورقۇپ؟ دېگەنلەرگە نىسبەتەن، ئاللاھتىن قورقايمەن، ئالەمنىڭ ياراتقۇچىسى، ئالەمنىڭ تەربىيەچىسى، ئالەمنىڭ پەرۋەردىگارى بولغان ئاللاھتىن قورقايمەن دەپ ئۆمۈردە بىر قېتىم دېمىگەن ئىنسانلارغا نېمە دەپ ئات قويساق بولا؟ ئېنىق دېيەلىشىمىز مۇمكىنكى، بۈگۈنكى بەزى ئىنسانلارنىڭ ئىچىدىن بولغان شەيتانلاشقان ئىنسانلارغا نىسبەتەن، شەيتان ئۇلارنىڭ يېنىدىن ئۆتكىنىدە پانا تىلەيدىغان شەيتانلاشقان بىر جەمئىيەت، شەيتانلاشقان بىر ئىنسانلار ئەتراپىمىزدا مەۋجۇت بولماقتا. بۇ سۈرە ئەينى زاماندا، ئەزىز قېرىنداشلىرىمىز، شەيتاننىڭ كىملىكىدىن، شەيتاننىڭ قانداق ئىكەنلىكىدىن، شەيتاننىڭ تۈرلىرىدىن، شەيتاننىڭ قىسىملىرىدىن خەۋەر بەرمەكتە. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. ئىنسانلارنىڭ رەببىگە سېغىنىمەن دېگىن، ئەي ئىنسانىيەت، دەپ بولغاندىن كېيىن، سۈرىنىڭ ئەڭ ئاخىرىدا من الجنة والناس، ئىنسانلارنى ئازدۇرىدىغان جىن ۋە ئىنسانلاردىن بولغان شەيتانلاردىن ئاللاھقا سېغىنىمەن دېگىن، دېگەن بۇ جۈملىدە شەيتانلارنىڭ جىنلاردىنلا ئەمەس، بەلكى ئىنسانلاردىنمۇ بولىدىغانلىقىنى، شەيتاننىڭ كىملىكىنى دېگىنىمىز شۇ، شەيتاننىڭ قىسىملىرىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەلىم بەرمەكتە بۇ سۈرىدە. قۇرئانى كەرىمنىڭ ھېچقانداق بىر يېرىدە، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەزىز دوستلىرىمىز، شەيتان ئاللاھقا ئىسنات قىلىنمايدۇ ياكى ئاللاھقا ئەتىپ قىلىنمايدۇ. شەيتان نەدە زىكىر قىلىنغان بولسا، ئېنىڭ خۇددى قوش گېزىكىدەك، ھەمرىدەك ئادەم زىكىر قىلىنىدۇ. ئادەم قىسسىسى زىكىر قىلىنغان يەردە ئېنىڭ قوش گېزىكى ياكى ھەمرىدەك شەيتان قىسسىسى زىكىر قىلىنىدۇ. قۇرئاندا ئادەم ۋە شەيتان قىسسىسى يەتتە ئورۇندا زىكىر قىلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن كۆپ زىكىر قىلىنىدۇ؟ نېمە ئۈچۈن ئادەم قىسسىسى زىكىر قىلىنغان يەردە شەيتان قىسسىسى زىكىر قىلىنىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئادەممۇ يۇقىرىدا دېگەندەك، ئاللاھ تائالانىڭ رەقىبى ئەمەس، ئاللاھ تائالانىڭ گۇناھكار، خاتاكار بىر قۇلىدۇر. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ھەم ئاللاھ تائالانىڭ خاتاكار قۇلىدۇر. ئۇنداقتا ئادەممۇ خاتا كەتتى، شەيتانمۇ خاتا كەتتى. ئۇنداقتا ئادەم بىلەن شەيتاننىڭ پەرقى نېمە؟ ئادەمنى ئادەم قىلغان بىر كەيپىيات بار. ئادەمنى ئادەم قىلغان بىر پائالىيەت بار. ئادەمنى ئادەم قىلغان بىر خىل قىلىق بار. شەيتاننى شەيتان قىلغان بىر قىلىق بار. نېمە ئۇ؟ شەيتاننى شەيتان قىلغان، ئۆزىنىڭ خاتالىقىدا چىڭ تۇرۇش، خاتالىقىنى يېپىش ئۈچۈن تىرىشىش، خاتالىقىنى داۋاملاشتۇرۇش، سەركەشلىك قىلىش، تەكەببۇرلۇق قىلىش، بۇيانتاۋلىق قىلىش. بۇ شەيتاننى شەيتان قىلغان ئەڭ بۈيۈك ئامىلدۇر. ئادەمنى ئادەم قىلغان نېمە؟ ئادەمنى ئادەم قىلغان تەسلىمىيەتتۇر. ئاللاھ ئالدىدا ئېگىلىشتۇر. خاتالىقىنى تونۇشتۇر. خاتالىقىنى ئېتىراپ قىلىشتۇر. خاتالىقى ئالدىدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ئېگىلىشتۇر. نېمە ئۈچۈن يەتتە يەردە ئادەم بالىسىغا ئاللاھ تائالا بۇنى زىكىر قىلدى؟ ئەي ئىنسان! ساڭا ئىككى يول بار، ئىككى پېرسوناژ بار. بىرسى ئۆزىنىڭ خاتالىقىنى سەركەشلىكى بىلەن، تەكەببۇرلۇقى بىلەن يېپىش ئۈچۈن ئېتىراپ قىلمىغان، بۇيانتاپلىق قىلغان، بۇيانتاۋلىق قىلغان بىر مەخلۇق، ئۇ شەيتاندۇر. يەنە بىرى ئۆزىنىڭ خاتالىقىنى، ئۆزىنىڭ ئادەم ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ ئىنسان ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغان، ئىنسانلىقىنى ئېتىراپ قىلىش ئارقىلىق ئاللاھقا تەۋبە قىلغان بىر مەخلۇق. سەن بۇ ئىككىسىنىڭ قايسىسىدىن ماڭىسەن؟ بۇ ئىككىسى ئىز قالدۇرۇپ كەتكەنلەر. بۇ ئىككىسىنىڭ قايسىسىنىڭ ئىزىغا ماڭىسەن؟ دەپلا قالماستىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم بالىلىرىغا شەيتاننىڭ ئىنساننىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى، ئۇنىڭدىن ئۇزاق تۇرۇشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى، ئەگەر ئۇنىڭدىن ئۇزاق تۇرمىسا، ئۇ شەيتان ئىنسان ئوغلىنى ئۆزى بىلەن بىللە دوزاخقا ئېلىپ كېتىدىغانلىقىنى ئۇقتۇرماقتا. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئەزىز دوستلىرىمىز، ئىنسان بىر-بىرىگە دۈشمەن ئەمەستۇر. ئىنسان ئىنساننىڭ دۈشمىنى ئەمەستۇر. ئىنساننىڭ دۈشمىنى شەيتاندۇر. ئۇنداقتا ئىنسانلار نېمە ئۈچۈن بىر-بىرىگە دۈشمەن بولىدۇ؟ ئىنسانلار ئىنسانغا دۈشمەن بولۇش ئۈچۈن ئىنسانلىقتىن چىقىدۇ-دە، شەيتانلىشىدۇ-دە. ئېنىڭدىن كېيىن ئىنسان ئىنساننىڭ دۈشمىنى بولىدۇ. ئىنسان شەيتانلاشماستىن، ئىنسان ئىنسانلىقىدىن چىقىپ شەيتانلاشماستىن، ئىنسان ئىنساننىڭ دۈشمىنى بولالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا داۋاملىق ئادەم ۋە ئۇنىڭ ئوغۇللىرىنى شەيتاننى دۈشمەن تۇتۇشقا، شەيتاندىن ئۇزاق تۇرۇشقا تەۋسىيە قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان بىلەن ئادەم ئوتتۇرىسىدىكى دۈشمەنلىك جەننەتتە باشلانغان بولۇپ، تا قىيامەت قەدەر داۋاملىشىدۇ. ھەر بىر نەرسىنىڭ ئوڭچىللىق، سولچىلىقى بولۇشى مۇمكىن. ئىپرات، تەپرىتتىن خالىي بولماسلىقى مۇمكىن. ئەمما شەيتاننى دوست تۇتۇشنىڭ ئىپرات، تەپرىتى يوقتۇر. شەيتاننى قانچە چوڭقۇر دۈشمەن تۇتسا، قانچە چوڭقۇر دۈشمەنلىكتە چېكىگە يەتسە، ئۇنىڭدا ئىپرات، تەپرىت يوقتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ ئەڭ بۈيۈك دۈشمىنى شەيتاندۇر. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىنسانىيەتنى گۈللەندۈرۈش، بۇ ئىنسانىيەتنى بەختلىك بىر ئىنسان قىلىش، بۇ ئىنسانىيەتنى ئۆزىگە، ئاللاھنىڭ غايە ۋە مەقسىتىگە لايىق بولغان بىر شەكىلدە تەربىيەلەپ ئۆستۈرۈش ئۈچۈن بۇنىڭ يىلتىزىغا، بۇنىڭ كۆكىگە پالتا ئۇرىدىغان ماددىي ۋە مەنىۋى شەيتاندىن ئۇزاق تۇرمىسا بولمايدىغانلىقىدىن ئىبارەت بۇ ئەڭ بۈيۈك تەلىم-تەربىيە بىلەن ئۆزىنىڭ كالامى ئىلاھىيسىنى خەتمە قىلماقتا، ئۇنىڭغا، كالامى ئىلاھىيسىغا خاتىمە بەرمەكتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئادەم ۋە شەيتاننى دۇنياغا بىرگە چۈشۈرۈشى، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىنساننىڭ تەبىئىتىنى ئاللاھنىڭ بىلگەنلىكى ئۈچۈندۇر. ئەگەر ئاللا شەيتاننى نازىل قىلمىغان بولسا ئىدى، ۋاللاھۇ ئەلەم، ئىنسان بىلەن ئىنسان ئۆزئارا بىر شەيتان ئىجاد قىلاتتى-دە، دۈشمەن ئىجاد قىلاتتى-دە، ئۇنىڭ ئىسمى شەيتان بولاتتى، خۇددى بۈگۈنكى كۈندىكىدەك. شۇڭا ئاللا شەيتاننى ھەم بىرگە نازىل قىلدى. شەيتاننى بىرگە نازىل قىلىش بىلەن بىرگىلا، شەيتاننىڭ ئارقىسىدىن ئىنسانلاردىن بولغان شەيتانلار ئىنسانغا دۈشمەنلىك قىلىشقا باشلىدى. ئىنسانلار شەيتانلار ئارقىسىدىن ماڭغانلا، ئىنسانلار شەيتانلاشقانلا، ئاندىن بىرسى بىرسى بىلەن دۈشمەنلىشىدۇ. بۈگۈنكى كۈندىكى ئىنسانلار ئوتتۇرىسىدىكى رېئاللىق، ئىنسانىيەت جەمئىيىتى، بۈگۈنكى كۈندىكى كۆز ئەتراپىمىزدىكى رېئاللىق بۇنىڭ ئەڭ ئوچۇق ئاشكارا مىسالى ۋە دەلىلىدۇر. بۇ سۈرە ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭ ئۈممىتى، يەنى سىلى بىلەن بىزنى يېڭىدىن قۇرۇپ چىقىشقا نازىل بولغان بىر سۈرىدۇر. قۇرئانى كەرىم كىمگە نازىل بولدى؟ تەبىئىيكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولدى. تەبىئىيكى، سىلەر بىلەن بىزگە نازىل بولدى بۇ سۈرە. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «قۇل ئەئۇزۇ بىرەببىن-ناس» دېدى. دېگىنكى، مەن ئىنسانلارنىڭ پەرۋەردىگارىغا سېغىنىمەن دېگىن. دېدى-دە، «بىرەببى مۇھەممەد» دېمىدى. مۇھەممەدنىڭ رەببىگە سېغىنىمەن دېگىن دېمىدى-دە، ئىنسانلىقنىڭ رەببى دېدى. ئۇنداقتا ئۇ قۇرئان، بۇ سۈرە بىزگە نازىل بولدى. ئىنسانىيەت ئىنقىلابىنىڭ يولباشچىسى، چېمپىيونى، مۇئەللىمى، رەھبىرى، قوماندىنى بولغان ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ سۈرىنىڭ تەربىيەسىدە ماددىي ۋە مەنىۋى شەيتانلار ئۈستىدىن غەلىبە قىلدى، بىتچىت قىلدى، غالىب كەلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۈرىدە يەنە بىزگە شۇنى تەلىم بەرمەكتىكى، ئاللا ئۆزىگە سېغىنغانلارنى، ئاللاھتىن پانا تىلىگەنلەرنى، ئاللاھقا سېغىنغانلارنى كۆرۈنمەيدىغان جىن شەيتانلاردىنلا ئەمەس، بەلكى ئۆز جىنسىدىن بولغان ئىنسانىي شەيتانلاردىنمۇ ساقلاپ قالىدىغانلىقىنى، ئەمىن قىلىدىغانلىقىنى، خاتىرجەم قىلىدىغانلىقىنى، ئۇلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلدۇرىدىغانلىقىنى بىزگە تەلىم بەرمەكتە. شۇنداقلا بۇ سۈرە، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىنسانىيەت ھاياتىدا بەختلىك بىر مەدەنىيەتلىك بىر جەمئىيەت قۇرۇش ئۈچۈن شەخسلەرنى تەربىيەلەشلام ئەمەس، شەخسىي تەربىيەلىنىشلام ئەمەس، بەلكى ئومۇمىي تەربىيەلىنىشنىڭمۇ مۇھىم ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرغان بىر سۈرىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە رەئدنىڭ 8-ئايىتىدە تىلغا ئېلىپ ئۆتكىنىدەك، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن بىردە بىر مىللەتنىڭ تەقدىرىنى ئۆزگەرتمەيدۇ. ئۇ مىللەت ئۆزىنىڭ ئىچكى دۇنياسىدىكى نەرسىنى، ما نەرسىنى ئۆزگەرتمىگۈچە. يەنى ئىچكى دۇنياسىدىكى تەسەۋۋۇرلارنى، ئەقىلنى، پىكىرنى، ۋىجدانىنى، ئىرادىسىنى، تەبىئىتىنى ئىمان ئارقىلىق، ئىسلام ئارقىلىق، ئىمان ۋە ئىسلام تەلىماتى ئارقىلىق، مۇھەممەدكە مەنسۇپ بولغان قۇرئانىي تەلىمات ئارقىلىق، ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆزگەرتمىگۈچە ئاللا بىردە بىر مىللەتنىڭ تەقدىرىنى ئۆزگەرتمەيدۇ دېگەن ئايىتىدە تىلغا ئېلىپ ئۆتكىنىدەك. بۇ قىسقىغىنە سۈرىنىڭ ئۆز ئىچىگە ئالغان مەنالىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنغاندىن كېيىن، ئەمدى سۈرىنىڭ تەپسىرىگە كىرىمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھەر سۆز، ھەر ماقام بىردە بىر زاتنىڭ ئىسمى بىلەن باشلىنىدۇ. ئەمما ئىلاھىي كالام بولغان بۇ ئۇلۇغ سۈرە راھمان، رەھىم بولغان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلىنىدۇ. ئۇنداقتا راھمان، رەھىم بولغان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. ئەي مۇھەممەد! شۇنداقلا ئەي ئاڭلىغۇچى، ئەي مۇخاتەپ! دېگىنكى، ئىنسانلىقنىڭ پادىشاھى، ئىنسانلىقنىڭ ئىلاھى، ئىنسانلىقنىڭ رەببى بولغان ئاللاھقا سېغىنىمەن دېگىن. نېمىدىن سېغىنىمەن؟ ئىنسانلارنىڭ قەلبلىرىدە، ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىدا ئىنسانلارغا مەخپىي رەۋىشتە قۇلاقلىرىغا پىچىرلىغان، ۋەسۋەسە قىلغان شەيتانلارنىڭ يامانلىقىدىن، ئىلاھىنناس، ئىنسانلىقنىڭ ئىلاھىغا، مەلىكىنناس، ئىنسانلىقنىڭ پادىشاھىغا، رەببىنناس، ئىنسانلىقنىڭ رەببىگە سېغىنىمەن دېگىن. ئۇ ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىغا، قەلبلىرىگە مەخپىي پىچىرلايدىغان شەيتان نېمىدىن ئىبارەت ئىدى؟ بۇلارنىڭ تىپى نېمە؟ كىملىكى نېمە؟ مىنەل جىننەتى ۋەنناس. ئۇ جىنلاردىن ئىبارەت ئىدى ۋە ئىنسانلاردىن ئىبارەت ئىدى. جىنلەردىن، ئىنسانلاردىن بولغان، ئىنسانلارنىڭ قەلب دۇنياسىدا، ئىچكى دۇنياسىدا مەخپىي ۋەسۋەسە قىلغۇچى شەيتانلارنىڭ شەررىدىن ئىنسانلارنىڭ ئىلاھىغا، ئىنسانلارنىڭ مالىكىغا، ئىنسانلارنىڭ پەرۋەردىگارىغا سېغىنىمەن دېگىن، ئەي ئىنسان. بۇ تەرجىمىسى. قۇل ئەئۇزۇ بىرەببىنناستىكى قۇل، ئېنىڭ مەنىسى، ئەزىز قېرىنداشلىرىمىز، بىر قانچە مەناغا ئىگە. قۇل. نېمە دېمەك قۇل؟ دە. كىم دەۋاتىدۇ بۇنى؟ ئاللا. بۇنى ئاڭلىغان ئىنسانغا نىسبەتەن يۈكسەك ماقامدىن كەلگەن بىر خىتابقا، بىر بۇيرۇققا، بىر ئەمىرگە مۇخاتەپنى ھازىرلىماقتۇر قۇل. ئىككىنچى قۇل، تەلىم-تەربىيەنى مەقسەت قىلغان بىر بايانات ئىكەنلىكىگە ئىشارەتتۇر. ئاللا دە دېسە، بىر ئەقلى بار ئىنسان دېدىكى، ئاللا دە دەۋاتىدۇ. نېمىنى دېيىشىم كېرەك؟ دېيىشى تەبىئىي. ئۈچىنچى، بۇ بىر قۇل دېگەن گەپ، بۇ سۆز پېئلىي بىر ئەمر ئەمەس، سۆزلەش ئەمرىدۇر. يەنى، ئەي ئىنسان، ئاللا ساڭا دەۋاتىدۇكى، بىر ئىشنى قىلىشتىن بۇرۇن سۆزلە. سۆزلىكى، ئۇنىڭ نەزەرىيەسىنى ئوتتۇرىغا قويغىنكى، سۆزلىگىنكى، ئوتتۇرىغا چىقارغىنكى، قۇلىقىڭ تويسۇن. خاتا يەرلىرىنى تۈزەت. خاتا كېتىشنىڭ ئالدىنى ئال. ئۇندىن كېيىن قىل دېمەكتۇر قۇل. يەنى بىر ئىشنى قىلىشتىن بۇرۇن پىلان قىل، ئاندىن قىل. پىلانسىز ئىش قىلما، پىلانسىز ئىش مەغلۇبىيەتكە ئېلىپ بارىدۇ دېگەنگە ئىشارەتتۇر. قۇل ئەرەب تىلىدا جۈملە ئىككى قىسىم بولىدۇ. خەبەرىيە، ئىنشائىيە. قۇل بۇ سۈرىدىكى خەبەرىي جۈملىنىڭ ھەممىسىنى ئىنشا جۈملىسىگە ئۆزگەرتمەكتۇر. نېمە دېگەن گەپ؟ يەنى، ئەي ئىنسان، ئاللا سېنى يېڭىدىن قۇرۇپ چىقىشنى ئىرادە قىلماقتا. قۇلاق سال دېمەكتۇر. قۇل قارشى تەرەپ بىلەن دىيالوگ قۇرماقتۇر. مەسىلەن، سىلى، بىز بىرسى بىرسىمىزگە ياكى باشقا بىرسىگە دە دېسەك، پالاننى دە، پۇستاننى دە دېگەن بولىدۇ-دە. قارشى تەرەپ بىلەن بىر دىيالوگ ئورناتماقتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇل دېيىش ئارقىلىق، ئەي قۇلۇم، مەن سېنىڭ بىلەن دىيالوگ قىلماقچى، سۆزلەشمەكچى، ساڭا بىر نەرسە دېمەكچى. دىيالوگقا كىرىمەن. سەن دە دېمەكتۇر. أعوذ برب الناس. ئىنسانلارنىڭ رەببىغا سېغىنىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نەھلدە، فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. سەن ھەر قاچان قۇرئان ئوقۇماقچى بولساڭ، لەنەتلەنگەن شەيتاندىن ئاللاھقا سېغىن. لەنەتلەنگەن، ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۇزاق قىلىنغان شەيتاننىڭ يامانلىقىدىن، شەيتاندىن ئاللاھقا سېغىنغىن، دېگەن ئىدى. بۇ يەردىكى أعوذ برب الناس دىكى أعوذ كەلىمىسى، سېغىنىمەن دېگەن كەلىمە دەل بىزگە سۈرە نەھلدىكى مانا بۇ ئايەتنى ئەسلىتىدۇ. بىز بۇنى ئىستىئازەنىڭ، بىسمىللا ۋە ئىستىئازەنىڭ مەنىسىدە كەڭرى بايان قىلغانمىز. بۇ مۇناسىۋەت بىلەن ھەم ئەئۇزۇ، ئىستىئازە كەلىمىسى توغرىسىدا بىر قانچە كەلىمە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ ئۆتىمىز. ئىستىئازە ئەسلىندە سېغىنماق، ئاللاھتىن پاناھ تىلىمەك، ئاللاھقا سۆيۈنۈپ يالۋەرمەك. نېمە دېمەك بۇ؟ ئىچكى دۇنياسىنى، قەلبىنى، ئەقىل دۇنياسىنى ئىستىئازە ئارقىلىق، ئاللاھقا سېغىنىش ئارقىلىق، ئاللاھقا ئىچ-ئىچىدىن يالۋۇرۇش ئارقىلىق تاھارەت ئالدۇرماق، غۇسۇل قىلدۇرماق دېمەكتۇر. نېمىشقا بىز ئەقلىمىزنى، ئىچكى دۇنياسىمىزنى ئاللاھقا يالۋۇرۇش ئارقىلىق غۇسۇل قىلدۇرىمىز، دېزىنفېكسىيە قىلىمىز، تازىلايمىز، تاھارەت ئالدۇرىمىز؟ ئەقىل غۇسۇل قىلمىغاننىڭ، ئەقىل تەرەت ئالمىغاننىڭ، ئەقىل تەرەتسىز بولغاننىڭ بەدىنىنى 40 قېتىم، 100 قېتىم، 1000 قېتىم يۇسىڭىز نېمە پايدىسىكى؟ ئەسلىدە بۈگۈن ئەتراپىمىزدىكى بىز ئېنىڭ ئالدىنى ئېلىپ بولالمايۋاتقان مۈشكۈلچىلىكلەر، بالا-مۇسىبەتلەر ۋە ۋەھشىيلىكلەر تەرەتسىز ئەقىللەردىن، غۇسلىسىز ئەقىللەردىن، نىجاسەتكە تولغان ئەقىللەردىن، پىسلىككە تولغان ئەقىللەردىن، مەينەتچىلىككە تولغان ئەقىللەردىن بولماي نېمە؟ شۇ ئەقىللەردىن كەلمىدىمۇ؟ ئەقىل تاھارىتى بولمىغاننىڭ پۇت-قولىنى يۇساڭ، بەدىنىنى يۇساڭ، نېمە پايدىسىكى؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئەئۇزۇ، ئاللاھقا سېغىنىمەن دېمەك، ئەقىلنىڭ غۇسلى تاھارىتىدۇر. ئاللاھقا سېغىنىمەن. بىرەببىنناس، مەلىكىنناس، ئىلاھىنناس. ئىنسانلارنىڭ رەببىگە سېغىنىمەن. ئىنسانلارنىڭ مالىكۇل مۇلك، پادىشاھسىغا سېغىنىمەن. مالىكىغا سېغىنىمەن. ئىلاھىنناس، ئىنسانلارنىڭ ئىلاھىگە سېغىنىمەن. دېگەن بىر جۈملە كەلدى. قۇل ئەئۇزۇ بىرەببىنناس، مەلىكىنناس، ئىلاھىنناس، مىن شەررىل ئىلاھىنناس. بۇ ئۈچ جۈملە بىرسى-بىرسىگە ۋو بىلەن ئەتىپ كەلمىدى. يەنى ۋودىن ئىبارەت بولغان بىر ئەتىپنىڭ ھەرپى بىلەن چېتىلماستىن كەلدى. نېمىشقا؟ ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇنداق بولۇشى رەب، مالىك، ئىلاھنىڭ بىرسى-بىرسىدىن پەرقى يوقتۇر. بىرسى-بىرسىگە چېتىشلىقتۇر. يەنى ئۇ ئۈچ سۈپەت ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرسى-بىرسىسىز مەۋجۇت ئەمەستۇر. چۈنكى مالىك رەبتۇر، رەب ئىلاھتۇر. بۇ ئۈچى بىر-بىرىدىن ئايرىلالمايدۇ. مالىك بولمىغان ئىلاھ بولالمايدۇ. ئىلاھ بولمىغان رەب بولالمايدۇ. رەب بولمىغان مالىك ۋە ئىلاھ ئەسلا بولالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ئارىلىقىغا ۋاۋدىن ئىبارەت بولغان بىر باغلانغۇچ پاسىل كەلمەستىن، بىرەببىنناس، مەلىكىنناس، ئىلاھىنناس دەپ كەلدى. مەلىك، مالىكۇل مۇلك. ئاللاھۇممە مالىكۇل مۇلكى تۇئتىل مۇلكە مەن تەشا ۋە تەنزىئۇل مۇلكە مىممەن تەشا ۋە تۇئىززۇ مەن تەشا ۋە تۇزىللۇ مەن تەشائۇ بىيەدىكەل خەير ئىننەكە ئالا كۇللى شەيئىن قەدىر. دېگىن، يەنە بىر ئايەت ئاللا. سۈرە ئالى ئىمراندا، دېگىن، ئەي مۇھەممەد، ئەي مۇخاتەب، ئەي ئاللاھىم، مالىكۇل مۇلك، مۇلكلارنىڭ مالىكى بولغان ئاللاھىم، تۇئتىل مۇلكە مەن تەشا، سەن مۇلكىيەتنى خالىغانغا بېرىسەن. ۋە تەنزىئۇل مۇلكە مىممەن تەشا، ئۇ مۇلكىيەتنى خالىغاندىن تارتىۋالىسەن. خالىغاننى مۇلكىيىتىڭ ئارقىلىق ئەزىز، خالىغاننى ئېلىۋېلىش ئارقىلىق خار قىلىسەن. بىيەدىكەل خەير، سېنىڭ قولۇڭدىدۇر ياخشىلىق. سەن بولساڭ، ئىننەكە ئالا كۇللى شەيئىن قەدىر، ھەر نەرسىگە قادىردۇرسەن. دېگەن ئايەتتە دېگىنىدەك، مالىك، ئەزىز قېرىنداشلىرىمىز، مالىكۇل مۇلكتۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر مۇلكىيەتنىڭ ئىگىسىدۇر. مەيلى مىليارد مىليارد پۇلغا ئىگە بولايلى، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، يەر شارىغا بىلقىس ۋە سۇلايمانغا ئوخشاش جىن ۋە ھەممە نەرسىگە ئىگە بولايلىك، ئېنىڭ مالىكى ئاللاھتۇر. ئاللاھ مالىكۇل مۇلكتۇر. باشقىلار بىر نەرسىنى بەرسە، كېمىيىپ كېتىدۇ. ئەمما ئاللاھ بىر نەرسىنى بەرسە، كېمەيمەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللاھ ئۆزىنىڭ مۈلكىنى يەنىلا ئۆزىنىڭ مۈلكىگە بېرىدۇ-دە، ئۇنىڭ ئۈچۈن كېمەيمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ مالىكۇل مۇلكتۇر. شۇنىڭ بىلەن بىرگە، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئۇلار ئاللاھقا ئىلاھ دەيتتى. ئەمما ئاللاھ تائالانىڭ رەبلىكىگە ئىنكار قىلاتتى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ بىرەببىنناس دېگەننى باشقا كەلتۈردى. شۇنىڭ ئۈچۈن بىز قۇرئانى كەرىمگە قارايدىغان بولساق، بىرىنچى قېتىم، يەنى مەككىي دەۋردە نازىل بولغان بىرىنچى قېتىملىق سۈرىلەرگە قارايدىغان بولساق، رەب، پەرۋەردىگار، تەربىيەچى دېگەن بۇ جۈملە 80 ئورۇندا تىلغا ئېلىنىدۇ. ئاللاھ ئىسمى 20 ئورۇندا تىلغا ئېلىنىدۇ. يەنى بىرىنچى قېتىم چۈشكەن سۈرىلەردە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىم نازىل بولغان 30 سۈرىدە رەب ئىسمى 80 قېتىم، ئاللاھ ئىسمى 20 قېتىم تىلغا ئېلىنىدۇ. ھالبۇكى، قۇرئانى كەرىمنىڭ ھەممە يېرىدە، ئومۇمىي يېرىگە نەزەر سالىدىغان بولساق، ئاللاھ ئىسمى 2700 قېتىم، رەب ئىسمى 900 نەچچە قېتىم تىلغا ئېلىنغان بولىدۇ. ئۇنداقتا بىرىنچى قېتىم نازىل بولغان 30 سۈرىدە 80 قېتىم رەب تىلغا ئېلىنىشى، 20 قېتىم ئاللاھ تىلغا ئېلىنىشى. يەنى ئاللاھ ئىسمىنىڭ تۆت قات بىر شەكىلدە كۆپلەپ تىلغا ئېلىنىشى نېمە ئۈچۈن؟ بىرىنچى قېتىم نازىل بولغان سۈرىلەردە رەب ئىسمى ئاللاھ ئىسمىدىن تۆت ھەسسە كۆپ. ئەمما قۇرئاننىڭ ئومۇمىي يېرىدە ئاللاھ ئىسمى رەب ئىسمىدىن ئۈچ ھەسسە كۆپ. بۇ نېمە ئۈچۈن؟ نېمە مەنانى بىلدۈرىدۇ بۇ؟ ئەزىز قېرىنداشلىرىمىز، مەككە مۇشرىكلارنىڭ رەب ئىسمى بىلەن مۈشكۈلچىلىكى بار ئىدى. ئۇلار ئاللاھ تائالانىڭ رەب ئىسمى ۋە رەھمان ئىسمى بىلەن ئوتتۇرىسىدا مۈشكۈلچىلىك بار ئىدى. نېمىشقا؟ رەب، رەھمان ئىسمى بولىدىغان بولسا، ئۇلارنىڭ ھايات قاتلاملىرىنىڭ ھەممىسىگە مۇداخىلە قىلىدىغان بىر ئىسىم ئىدى. ئۇلارنىڭ ھاكىمىيىتىگە، ئۇلارنىڭ سىياسىتىگە، ئۇلارنىڭ دۆلىتىگە، مائارىپىغا، تويىغا، ئاياللىرىغا، نىكاھىغا، تىجارىتىگە، ئەدەپ-ئەخلاقىغا، مۇئامىلىسىگە، ھەممە نەرسىگە ئىگە بولىتى. رەھمان دېمەك ئۇتى، رەب دېمەك، بۇنىڭ مەنىسى بۇ ئىدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭ ئوتتۇرىسىدا رەھمان ۋە رەبكە بىر مۈشكۈلچىلىك بولغان ئىدى. ھالبۇكى ئۇلار ئۆزلىرىنىڭ ھاياتىغا رەب تائالا ۋە تەقەددەس ئىسمىنىڭ، رەھمان تائالا ۋە تەقەددەس ئىسمىنىڭ ئارىلىشىشىنى خالىمايتتى. خۇددى بۈگۈنكى كۈندىكىدەك، دۆلەت ئايرىم، دىن ئايرىم، سىياسەت ئايرىم، ئىبادەت ئايرىم. سىياسەت، دۆلەت پارلامېنتتا بولىدۇ، ئىبادەت مەسچىتتە بولىدۇ. بۈگۈن يوقمۇ بۇ؟ ئۇلارمۇ شۇنداق ئىدى. ئۇلار شۇنداق بىر ئىلاھنى خالايتتىكى، ئۇلارنىڭ دۆلىتىگە ئارىلاشمايدىغان، سىياسىتىگە ئارىلاشمايدىغان، ئائىلە تۇرمۇشىغا ئارىلاشمايدىغان، مائارىپىغا ئارىلاشمايدىغان، تىجارىتىگە ئارىلاشمايدىغان، مۇئامىلىگە ئارىلاشمايدىغان. ھالبۇكى دىن ئىنساننىڭ ھاياتىغا ئارىلىشاتتى. رەھمان، رەھىم، رەب بولغان ئاللا پۈتۈن يۈزلۈك ھاياتىمىزغا مۇداخىلە قىلىدىغان رەھمان، مۇداخىلە قىلىدىغان رەب دېگەن مەنانى ئۆز ئىچىگە ئالاتتى. بۈگۈنكى ئىنسانلارنى نېمە دەيمىزكى؟ شۇلار بىلەن ئوخشاش. بۈگۈنكى كۈندە شۇنداق بىر گۇرۇھلار باركى، دىننى دۆلەتتىن ئايرىيدىغان، دىننى سىياسەتتىن ئايرىيدىغان، دىننى ئىبادەتتىن ئايرىيدىغان، دىن مەسچىتتە بولىدۇ، ئىبادەت مەسچىتتە بولىدۇ، ھاكىمىيەت، سىياسەت دۆلەتتە بولىدۇ دەيدىغان. بۇ دىن ئەكسىك دىندۇر. بۇ ئاللاھ تائالانىڭ رەھمان ۋە رەب ئىسمىگە قارشى چىققانلىقتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇڭا بۇ يەردە رەب، ئىلاھ، مەلىك دېگەن ئۈچ ئىسىمنى زىكىر قىلدى. شۇنداقلا بۇ ئۈچ ئىسىم بۈگۈنكى كۈندىكى ھوقۇقچىلار، ھۇمان رايت دەيدۇ ئىنگلىزچە، يەنى ھۇمانىزم، ئىنسان ھەقلىرى دەپ ئاتىلىۋاتقان خاتا سەپسەتە، خاتا پەلسەپە، ئۇنىڭغا رەددىيە. نېمە بۇ ھۇمانىزمگە رەددىيە؟ ھۇمانىزم دېگەن نېمە دېگەندە، ھەر نەرسە ئىنساننىڭ قولىدا، ئىنسان خالىغاننى قىلالايدۇ، ئىنسان ھەر نەرسىنى خالىغانچە ئۆلچەيدۇ، خالىغانچە تۇرۇز قىلىدۇ، خالىغاننى قىلالايدۇ دېگەن. بۇنىڭغا رەددىيە. چۈنكى ئىنسان ئۆز تەقدىرىنى ئۆزى ئەمەس، ئاللاھ بەلگىلەيدۇ. ئىنساننىڭ ئۆز تەقدىرىمنى ئۆزۈم بەلگىلەيمەن، ئۆزۈمنى ئۆزۈم ئۆلچەيمەن دېگىنى بىر تېلېۋىزورغا مىسالغا ئالساق ياكى بۈگۈن ئېلېكترونلۇق دەۋردىكى كومپيۇتېرنى مىسالغا ئالساق، كومپيۇتېر ئۆزەمنى ئۆزەم ياسىدىم. ئۆزەمنىڭ بۇزۇلۇپ كېتىشىنىمۇ ئۆزەم بىلىمەن، تۈزۈلۈشىنىمۇ ئۆزەم بىلىمەن. ئېچىلىشىمنىمۇ ئۆزەم بىلىمەن، يېپىلىشىمنىمۇ ئۆزەم بىلىمەن. نېمە قىلسام بۇزۇلۇشۇمنى ئۆزەم بىلىمەن، نېمە قىلسام تۈزۈلۈشۈمنى ئۆزەم بىلىمەن دېگەن بىلەن ئوخشاشتۇر. ئۇنىڭ ئۈچۈن ھەر ئۆلچەمنى ئاللاھ قويىدۇ. بۇ مۇمكىنمۇ؟ بىر تېلېۋىزور يا بىر ئايروپىلان ياكى بولمىسا ئەڭ ئاددىي بىر نەرسە. بۇنى ياسىغانلار ئۇنى ئىشلىتىشتىن بۇرۇن بىر نوتبۇك بېرىدۇ. ئىشلىنىش، قوللىنىش كىتابىنى بېرىدۇ. سىز بۇنى ماندا، ماندا، ماندا ئىشلەتسىڭىز، بۇزۇلۇشنىڭ ئالدىنى ئالىسىز. ماندا، ماندا ئىشلەتسىڭىز بۇزۇلۇپ قالىدۇ. بۇنىڭ ئېچىلىشى مەيەردە، يېپىلىشى مەيەردە، ھە؟ ماينى مەيەردىن سالىسىز دېمەمدۇ؟ ئەلۋەتتىكى، ئىنساننى ياراتقان ئاللا ئۇنىڭ نېمە بىلەن تۈزۈلىدىغانلىقىنى، نېمە بىلەن بۇزۇلىدىغانلىقىنى، نېمە بىلەن ئۆلچىلىدىغانلىقىنى، نېمە بىلەن بەختلىك بولىدىغانلىقىنى، نېمە بىلەن بەختسىز بولىدىغانلىقىنى، نېمە بىلەن ئېچىيدىغانلىقىنى، سېسىيدىغانلىقىنى، نېمە بىلەن گۈللىنىدىغان، پورەكلەيدىغانلىقىنى بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئۆز تەقدىرىنى ئۆزى ئەمەس، ئاللا بەلگىلەيدۇ. بۈگۈن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىگەنلىكى ئۈچۈن، بۈگۈن ئۆزىنى ئۆزى ئۆلچىگەنلىكى ئۈچۈن، ئىنسان ئىنساننىڭ ئىلاھى، ئىنسان خالىغاننى قىلالايدۇ، خالىغاننى ئېتەلەيدۇ، خالىغاننى دېيەلەيدۇ، خالىغاننى يېيەلەيدۇ دەيدىغان بىر كۆز قاراش بولغانلىقى ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئال ساڭا ئالدىمىزدىكى ۋەھشىيلىككە تولغان، ساختىپەزلىككە تولغان، خارابلىققا تولغان، ئېنىڭ ئالدىنى ئويلىغانسېرى قاراڭغۇلۇقتىن باشقا نەرسە كۆرەلمەيۋاتقان، كۆرۈنەلمەيۋاتقان بىر جەمئىيەت. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئۆز ئۆلچىمىنى ئۆزى قويالمايدۇ. ئۆلچىمىنى ئاللا قويىدۇ. ئەگەر ئىنسان ئۆز ئۆلچىمىنى ئۆزى قويىدىغان بولسا، دۇنيادا 6 مىليارد 800 مىليون ئىنسان ياشايدۇ. 6 مىليارد 800 مىليون ئىنسان 6 مىليارد 800 مىليون ئۆلچەم قويىدۇ. 6 مىليون 800 مىليون ئىنساننىڭ 6 مىليارد 800 مىليون توغرىسى بولىدۇ. ھەقىقىتى بولىدۇ. ئۆز سانىغا لايىق ئۆلچىمى بولىدۇ. ئۆز سانىغا لايىق ھەق بولىدۇ. ئۆز سانىغا لايىق ھوقۇق بولىدۇ. ئۇنداقتا ئۇ ھەقنىڭ، ئۇ ئۆلچەمنىڭ، ئۇ تۇرۇز مىزاننىڭ سانى بولمايدۇ. چەكلىمىسى بولمايدۇ. خۇددى بۈگۈنكى كۈندىكىدەك. دېمەك، دۇنيادا ئىنسانلارنىڭ سانىغا قارىتا 6 مىليارد 800 مىليون ئۆلچەم، شۇنداقلا ھەد-ھۇدۇد بارلىققا كېلىدۇ. بۇنىڭ قايسىنى توغرا دېيەلەيسىزكى؟ ئۇنداقتا قانداق قىلىش كېرەك؟ ئاللاھنىڭ ئۆلچىمىنى ئۆلچەم قىلىش كېرەك. دەل قۇرئان ئىنساننىڭ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن كەلگەن ھەرىكەت مىزانىدۇر، ئۆلچىمىدۇر، يول خەرىتىسىدۇر، قوللىنىش كىتابىدۇر. خۇددى تېخنىكا جەھەتتە بىر ماشىنا، بىر تېلېۋىزور ياكى بولمىسا ئاتوم، تا چوڭ نەرسە دېگۈچىلىك ياكى ئايروپىلان، مۇشۇنى يېڭىدىن سېتىۋالغان چاغدا بۇنىڭ بىر قوللىنىش، ئىشلىتىش خەرىتىسىنى بەرگەندەك، مانا بۇ ئىنسانىيەت دۇنياسىدىن ئىبارەت بولغان، بەشەرىيەتتىن ئىبارەت بولغان بۇ مەۋجۇدىيەتنىڭ كۆز قارىچۇقى بولغان ئىنسان يولدا بۇ ئۇزۇن مۇساپىلىق سەپىرىدە خاتالاشماسلىقى، ئەمىن بىر خاتىرجەم ھاياتىنى دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەتكە يەتكۈزىدىغان بىر شەكىلدە داۋام قىلىش ئۈچۈن ئەۋەتكەن بىر يول خەرىتىسى، قوللىنىش كىتابىدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە كەھپ بىلەن سۈرە ئىسرادا دەيدىكى، إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ھەقىقەتەن مۇشۇ قۇرئان ئىنساننى ئەڭ ئەقۋەم، توغرا يولغا، مۇستەھكەم يولغا، خاتالاشمايدىغان يولغا، قۇسۇرسىز يولغا، نۇقسانسىز يولغا يېتەكلەيدىغان ھىدايەت دەستۇرىدۇر. مىن شەررىل ۋەسۋاسىل خەنناس دېگەنكى، ئىلاھىنناس، ئىنسانلارنىڭ ئىلاھى، مەلىكىنناس، ئىنسانلارنىڭ مالىكى بولغان، بىرەببىنناس، ئىنسانلارنىڭ رەببى بولغان ئاللاھقا سېغىنىمەن دېگىن. نېمىدىن سېغىنىمەن دېگىن؟ ئىنسانلارنىڭ قۇلىقىغا، ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىغا مەخپىي پىچۇرلىغۇچىنىڭ شەررىدىن ئاللاھقا سېغىنىمەن دېگىن. ماددىي ۋە مەنىۋى ۋەسۋەسىلەرنىڭ شەررىدىن ئاللاھقا سېغىنىمەن دېگىن. خەنناس، ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇل مەنىسىدە كېلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە مىن شەررىل ۋەسۋاسىل خەنناس، ئىنسانلارغا مەخپىي پىچۇرلىغۇچى، ئىنسانلارنى مەخپىي ئازدۇرغۇچى شەيتاننىڭ شەررىدىن ئاللاھقا سېغىنىمەن دېگەن بۇ جۈملىدە خەنناس ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مەنىسىدە كېلىدىكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ئەگەر سەن ۋەسۋەسىنىڭ پائىلى بولساڭ، ئەي ئىنسان، سېنى ئۇ ۋەسۋەسە ئازدۇرىدۇ. ئەگەر سەن ئۇ ۋەسۋەسىنى مەپئۇل قىلىدىغان بولساڭ، ئۇنى ئېزىسەن. ئۇنىڭ ئۈچۈن ۋەسۋەسە سېنىڭ پائىلىڭ ئەمەس، ۋەسۋەسە سېنىڭ مەپئۇلۇڭ بولسۇن. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بۈگۈنكى كۈندە ئىنسانىيەت دۇنياسىدىكى ئەڭ ئېغىر مۈشكۈلچىلىكلەرنىڭ بىرى، ئۇ بولسىمۇ ئەڭ خەتەرلىك كېسەللەرنىڭ بىرى، ئۇ بولسىمۇ ۋەسۋەسە. بۈگۈن دۇنيادا ماددىي ۋە مەنىۋى شەيتانلارنىڭ ۋەسۋەسىسىدىن ئىبارەت بولغان قەلبىي، پىكرىي، ئىچكى بىر ۋەسۋەسە ئىنساندا باركى، بۈگۈن بىر ئىنسان ئۆزىنىڭ ئايالى بىلەن، دوستى بىلەن يا قېرىندىشى بىلەن تاس قالىدۇكى، 5 مىنۇت بىر سەمىمىي پاراڭلىشالمىغىنى. نەدىن كەلدى بۇ؟ ۋەسۋەسە. تېلېفون، تېلېگرامما، ئۇچۇر ۋە ھاكازالار. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن دۇنيا ماددىي جەھەتتە قانچە تەرەققىي قىلغان بولسىمۇ، ئىچكى جەھەتتە، مەنىۋى جەھەتتە يۇقىرىدا دېگىنىمدەك، بىر ئىنسان ئۆزىنىڭ قېرىندىشى، دوستى بىلەن تاس قالىدۇكى، 5 مىنۇت، 10 مىنۇت سەمىمىي بىرسى-بىرسىگە كۆڭۈل بېرىپ، بىرسى-بىرسىگە ئۆز ۋە سۆز بېرىپ پاراڭلىشالمىغىنى. يەنى ئىنسان بۇ ۋەسۋەسە تۈپەيلىدىن ئۆزىنىڭ مېڭىسىنى، ئۆزىنىڭ ئەقلىنى بىر يەرگە توپلاپ يىغالمايدىغان دەرىجىدە بولدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ۋەسۋەسىچىلىك ماددىي ۋە مەنىۋى شەيتاننىڭ شەررىدىن ئىبارەت بىر نەرسىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئەي ئىنسان، شەيتاننى پائىلىڭىز قىلغان ئۆزىڭىزدۇر. شەيتاننى ئۆزىڭىزنىڭ ئۈستىگە مىندۈرسىڭىز، سىز شەيتاننىڭ دېدىكى بولىسىز، ئېشىكى بولىسىز. ئەمما شەيتاننى ئېشەك قىلسىڭىز، شەيتاننى مىنەلەيسىز. مەسىلە سىزدە. ئەمما شەيتان ئۆزىنىڭ كۈچىنى، ئۆزىنىڭ دۇلدۇللۇقىنى، ئۆزىنىڭ قۇۋۋىتىنى باشقىلاردىن ئەمەس، ئۆزىدىن ئەمەس، سىزدىن ھاسىل قىلىدۇ، دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. چۈنكى شەيتان ئۆز كۈچىنى ئۆزىدىن ئەمەس، ئىنسانلاردىن ئالىدۇ. يەنى سىزدىن ئالىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نەھلنىڭ 99-، 100-ئايىتىدە دەيدىكى، لَيْسَ لَكَ عَلَيْهِمْ سُلْطَانٌ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ إِنَّمَا سُلْطَانُهُ عَلَى الَّذِينَ يَتَوَلَّوْنَهُ وَالَّذِينَ هُمْ بِهِ مُشْرِكُونَ. ئەي ئىنسان، ئەي مۇھەممەد، ئەي مۇخاتەب ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا نىسبەتەن ئۇ شەيتانغا بىر كۈچ-قۇۋۋەت يوقتۇر. لَيْسَ لَكَ عَلَيْهِمْ سُلْطَانٌ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. شەيتاننىڭ زەرىرىگە سېنىڭ پايداڭ ئۈچۈن ھېچبىر سۇلتانلىق يوقتۇر، قۇۋۋەت يوقتۇر. كىمگە نىسبەتەن؟ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. ئۆزلىرىنىڭ رەببىگە ھەقىقىي ئىمان ئېيتقان، ئۆزلىرىنىڭ رەببىگە تەۋەككۈل قىلغان ئىنسانغا نىسبەتەن شەيتان ئۇلارنىڭ ئۈستىگە چىقالمايدۇ. شەيتان ئۇلاردىن كۈچ ھاسىل قىلالمايدۇ. إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون. پەقەت ۋە پەقەت دەيدۇ. ئۇ شەيتاننىڭ سۇلتانلىقى، ئۇ شەيتاننىڭ پادىشاھلىقى، ئۇ شەيتاننىڭ دۈشمەنلىكى، ئۇ شەيتاننىڭ قۇۋۋىتى نەدىن كېلىدۇ؟ كىمنىڭ ئۈستىگە بولىدۇ دېسە، ئۇ شەيتاننى دوست قىلغانلارغا، شەيتانغا ئۆزىنى تەقدىم قىلغانلارغا، شەيتانغا ئەخلاقىنى، پائالىيىتىنى، ھاياتىنى تەقدىم قىلغانلارغا نىسبەتەن بولىدۇ. والذين هم به مشركون. ۋە ئۇ شەيتاننى ئاللاھقا شېرىك كەلتۈرگەنلەرگە، شەيتاننىڭ ئۇلارنىڭ ئۈستىدىن ھۆكۈم چىقىرىشى، سۇلتانلىق قىلىشى مانا مۇشۇلارغا بولىدۇ دېدى. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىمان ئېيتقان، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا تەۋەككۈل قىلغان بىر ئىنسانغا نىسبەتەن شەيتاننىڭ مۇداخىلە قىلالمايدىغانلىقى. ئەمما شەيتانلارنى دوست تۇتۇش ئارقىلىق، شەيتانلارنىڭ پىلىملىرىگە ئاۋاز قوشۇش ئارقىلىق ئۇنى سۆيگەن، ئۇنى ھاياتىغا مۇداخىلە قىلىدىغان ئىنسانغا نىسبەتەن شەيتان ئۇلارنىڭ ئۈستىدە داۋاملىق يەنجىيدىغانلىقى، دەسسەيدىغانلىقى، ئۇلارنى ئۆزىنىڭ ئالىقىدىن كۆتۈرۈپ، خالىغان يەرلەرگە ئېلىپ بارىدىغانلىقىدىن ئىبارەت بولغان بىر ھەقىقەتنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئوتتۇرىغا قويدى. ئاللاھ يەنە سۈرە زۇخرۇفنىڭ 36-، 37-ئايىتىدە دەيدىكى، ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين. كىمكى راھمان تائالا ۋە تەقەددەسنىڭ زىكرىدىن ئۈزۈلۈپ قالسا، راھمان تائالا ۋە تەقەددەسنىڭ ۋەھيىدىن، راھمان تائالا ۋە تەقەددەسنى ئەسلەشتىن، راھمان تائالا ۋە تەقەددەسنى خاتىرىلەشتىن ئاندا-ساندا بولۇپ قالسا، ئۇنىڭدىن يۈز ئۆرۈسە، ئېنىڭغا بىر شەيتاننى مۇسەللەت قىلىمىزكى، ئۇ شەيتان ئۇ ئىنسان ئۈچۈن دوستتۇر، ھەمراھدۇر، شېرىكتۇر. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا راھمان تائالا ۋە تەقەددەسنىڭ زىكرىگە، كالامى ئىلاھىغا، راھمان تائالا ۋە تەقەددەسنىڭ ۋەھيىگە ئاندا-ساندا مۇئامىلە قىلىش ئارقىلىق ئۇنىڭغا ۋۇجۇدىنى بەرمىسە، بۇلارغا نىسبەتەن بىر شەيتاننى ئاللاھ تائالانىڭ مۇسەللەت قىلىدىغانلىقىنى، ئۇ شەيتان داۋاملىق ئۇنى ئېشەك ئېتىپ مىنىدىغانلىقىدىن ئىبارەت بولغان بىر ھەقىقەتنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئوتتۇرىغا قويىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شەيتاننى شەيتان قىلغان شەيتان ئەمەس، شەيتاننى شەيتان قىلغان ئىنساندۇر. ئۇنىڭ ئۈچۈن شەيتاننى كۈچلۈك قىلغان شەيتان ئەمەس، شەيتان ئۆزىنىڭ كۈچىنى ئۆزىدىن ئەمەس، شەيتاندىن ئەمەس، ئىنساندىن ئالىدۇ. ئۇنداق بولسا بۇنىڭدىن قانداق قۇتۇلىمىز دېسە، قۇتۇلۇشنىڭ يوللىرىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بىزگە سۆزلىمەكتە. قۇتۇلۇشنىڭ يوللىرى نېمە؟ ئاللاھقا سېغىنماق، ئاللاھقا يالۋۇرماق، داۋاملىق ئاللاھ قايغۇسى بىلەن بولماق، ئاللاھ سەۋداسى بىلەن بولماق، ئاللاھ ھەسرىتى بىلەن ھايات كەچۈرمەك. شەيتان سەھنىلىرىدىن، شەيتان فىلىملىرىدىن ئۇزاق بولماق. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شەيتان ئىنسان بالىلىرىنىڭ قان ماڭىدىغان تومۇرلىرىدا ماڭىدۇ دېدى. ئەگەر شەيتاننىڭ ۋىرۇسلىرىدىن ئىبارەت بولغان بىر ۋىرۇس ئىچىڭىزگە بىر قېتىم كىردىمۇ، ئۇ ۋىرۇس ئۇجۇ-بۇجۇرىڭىزنى ۋەيران قىلىپ، ئېنىڭدىن كېيىن چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شەيتاننىڭ ۋىرۇسلىرىنى باشتا-باشتا ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىغا كىرگۈزمەسلىكىمىزنىڭ لازىم ئىكەنلىكىنى، بۇ كىرگۈزمەسلىكنىڭ ئالدىنى پەقەت ئاللاھقا سېغىنىش بىلەن ئالىدىغانلىقىمىزنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇۋاتىدۇ. من الجنة والناس. نېمە دېيىش ئارقىلىق؟ ئىنسانغا مەخپىي، ئېنىڭ ئىچكى دۇنياسىغا ۋەسۋەسە پەيدا قىلىدىغان جىندىن ئىبارەت بولغان، ئىنسانلاردىن ئىبارەت بولغان شەيتاننىڭ شەررىدىن ساڭا سېغىنىمەن، يالۋۇرىمەن يا رەببى دېيىش ئارقىلىق ھاياتىڭنى ياشا، ئەي ئىنسان. دېمەكتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، من الجنة والناس. جىندىن بولغان، ئىنسانلاردىن بولغان. يەنى شەيتان ئادەملەردىن ھەم بولىدىغانلىقى، جىنلەردىن ھەم بولىدىغانلىقى. دىققەت! ئەزىز قېرىنداشلىرىمىز، جىن شەيتاننىڭ ئىنساننى ۋەسۋەسە قىلىدىغانلىقى. ئەمما ئادىمىي شەيتاننىڭ بولسا ۋەسۋەسە قىلماي ئىنساننى قولىدىن تۇتۇپ، يامان سورۇنلارغا، يامان سەھنىلەرگە ئېلىپ بارىدىغانلىقىنى ئاللاھ بىلگەنلىكى ئۈچۈن شەيتاننى ئىككى قىسىم قىلىپ، بىرى ئىنساندىن بولغان شەيتان، بىرى جىندىن بولغان شەيتاندىن ئاللاھقا سېغىنىمەن دېگىن، دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۈگۈن كۆز ئالدىمىزدا كۆرۈۋاتقىنىمىزدەك، جىن شەيتاننىڭ ئىنساننى ئازدۇرۇشىدىن ئادىمىي شەيتانلارنىڭ ئىنساننى ئازدۇرۇشى 100 قات، 1000 قات، بەلكى مىليون قات ئېشىپ كەتكەنلىكىنى كۆرىمىزكى، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاللا بىزگە شەيتانلارنىڭ تەرىپىنى، كىملىكىنى ئۇقتۇردىكى، ئەي ئىنسان، كۆزەڭ كۆرەلمەيدىغان جىندىن بولغان شەيتاندىن بىر قېتىم ھەزەر قىلساڭ، كۆزەڭ كۆرىدىغان ئىنساندىن بولغان شەيتاندىن 1000 قېتىم، 100 قېتىم ھەزەر قىل ۋە ئاللاھقا سېغىن دېمەكتە ئايەت. قانداق بولاپ بۇ شەيتان جىندىن بولىدۇ، ئىنساندىن بولىدۇ دېگەننىڭ جاۋابى بۇ. مىنەل جىننەتى ۋەنناس دېگىنى. جىندىن بولغان، ئىنسانلاردىن بولغان شەيتاندىن ئاللاھقا سېغىنىمەن دېگەن. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرەتۇل ئەنئامنىڭ 112-ئايىتىدە، وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا. شۇنىڭدەك بىز ھەر بىر پەيغەمبەر ئۈچۈن ئىنسانلارنىڭ شەيتانلىرىدىن، جىننىڭ شەيتانلىرىدىن بولغان دۈشمەننى قىلدۇق دېدى. ئۇنداقتا شەيتان جىندىن بولىدىغانلىقى، ئىنساندىن ھەم بولىدىغانلىقى، پەيغەمبەرلەرنىڭ دۈشمىنىنىڭ ئىنسان شەيتانلىرىدىنلا ئەمەس، بەلكى جىن شەيتانلىرىدىن بولىدىغانلىقى، شەيتاننىڭ ئىككى قىسىم بولىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە بايان قىلغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن مانا بۇ كالامى ئىلاھىنىڭ ئەڭ خاتىمىسى، ئەڭ تۈگەنچىسى بولغان سۈرەتۇن ناستا ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى بۇ شەيتانلارنىڭ، ماددىي ۋە مەنىۋى شەيتاننىڭ، ئىنسان ۋە جىننىڭ ئىچىدىن چىققان شەيتاننىڭ شەررىدىن ئاللاھقا سېغىنىشقا، شۇ ئارقىلىق ھاياتىمىزدا بەختلىك بىر ھايات، جەمئىيىتىمىزدە بەختلىك بىر جەمئىيەت، مەدەنىيەتلىك بىر جەمئىيەت قۇرۇشنىڭ يولىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەلىم بەرمەكتە. ئەي ئاللاھىم، بىزنى بۇ سۈرە ئارقىلىق شەيتاننىڭ شەررىدىن ساقلىغىن. بۇ سۈرىنىڭ لەپزىنى ۋە مەناسىنى بىزگە ئاچ. بىزنىڭ قەلبىمىزنى بۇ سۈرىگە ئاچ. چۈنكى ئىنسانىيەت، چۈنكى ئۈممەت، چۈنكى مۇسۇلمانلار بۇ سۈرىگە، بۇ قۇرئانغا، بۇ ئىلاھىي كالامغا سۇدىن، ھاۋادىن، يېمەكتىن، ئىچمەكتىن كۆپرەك موھتاجدۇر. بەشەرىيەت بۇ ۋەھىيگە موھتاجدۇر. بىزنى قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس دېگەن سۈرىنىڭ مەناسىغا لايىق ياشاشقا مۇۋەپپەق قىلغىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.